اولاد ۾ جيڪو تون قدم کڻندين پر خوشي منهنجي ڀاء کي ماري ڇڏيو اٿن نه، ڇا ڪندا؟ وڌ ۾ وڌ مون کي ماريندا نه. جابر خان، تنهنجو ڀاء قاسم ولي محمد جي لاش تي ڊانسون ٿو ڪري، وڏا راڳ روپ لڳا پيا آهن. جڏهن اسان کي ڏسي خبر نٿي ڇا ٿو ڪري، اسان کي ڏسي وري سيرهن ۾ پٽ شروع ٿي ويو. اڃا ڪجهه ٻيو ٻڌڻ چاهين؟ اڙي رونڊا، منهنجو ڀاء مصيبت ۾ نه هجي ها ۽ جي مان مجبور نه هجان تو وارو ڇورو جيڪي لفظ ڳالهائي ٿو نه، نڙيء تي ننهن ڏئي ماري ڇڏيانس. سوال کڻي جو قاسم خوف ۾ ڪنهن جڳهه تي گم ٿي ويو. پر اهو همراهه ضرور آزادي سان گهمي رهيو آهي. اها هڪڙي ئي ڪڙي آهي جيڪا توکي قاسم تائين پهچائي سگهي ٿي. بابا سائين مان سڀاڻي ئي ان ڪم جي پويان لڳان ٿو. ڇاڪاڻ ته ڏينهن به ڏينهن جو قاسم ٻاهر ڪڍڻ ٿيا هوندا. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو آفيشل يوٽيوب چينل.